Bonjour à tous, bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais préparer la couronne de Noël, fruits rouges, façon number cake, très facile, rapide à faire et super délicieuse. Vous allez trouver les ingrédients dans la barre d'infos. السلام عليكم، مرحبا بكم في قناة HM Delice. نتمنى تكونوا على خير. اليوم ان شاء الله غادي نحضر واحد الطورطه بالفواكه الحمراء جديده بزاف وسهله في التحضير، نتمنى تعجبكم. وبالنسبه للمكونات الجينواز غادي نحتاجو 4 ديال البيضات. pour la génoise on aura besoin de 4 œufs، رشه ديال الملح، une pincée de sel، السكر، le sucre، farina، la farine، واحد ساشي ديال الفاني، ان ساشي دو فاني. بالنسبه لطريقه التحضير تماما بحال الجينواز اللي حضرت في الفيديو اللي قبل. الفرق اللي كاين هي الكميه والطريقه ديال الطهي. pour les ingrédients c'est exactement les mêmes que j'avais fait pour la recette précédente. La seule différence c'est la quantité et la cuisson. كما شفتوا معايا خلطت البيض مع السكر والفاني ورشه ديال الملح، ضربتهم مزيان حتى حصلت على واحد الخليط اللي الحجم ديالو زاد على 3 ديال المرات واللون ديالو ولا ابيض. عاد ضفت الفارينه. j'ai mélangé les œufs avec le sucre, la pincée de sel et le sachet de vanille. Le mélange doit blanchir, tripler de volume. Après j'ai rajouté la farine. والقاعده ديال الجينواز واحد البيضه ب 30 غرام ديال السكر و 30 غرام ديال الفارينه. pour la règle de la génoise, un œuf par 30 g de sucre et 30 g de la farine. ومن بعد ما حصلت على واحد الخليط اللي كيشكل شريط، خديت واحد البلاك ديال الفران وضعت عليها الورق ديال المطبخ ودهنته بالزبده. dans une plaque chemisée de papier sulfurisé bien beurré, j'ai mis mon mélange. سرحت العجين ديالي بواحد spatule. avec une spatule coudée j'ai aplati ma pâte. والحركه باش يدخل فيها الهواء لو بتي كو pour incorporer l'air. سخنت الفران على 180 درجه وغادي نوضع فيه الجينواز ديالي ما بين 10 حتى ل 12 دقيقه. j'ai préchauffé le four à 180 degrés. j'ai enfourné ma génoise entre 10 et 12 minutes. وعلى ما طيب الجينواز ديالي الاولى حضرت الجينواز الثانيه بنفس الطريقه. en attendant j'ai préparé ma deuxième génoise. الجينواز ديالي وجدت كما كتشوفوا معايا كطيب بسرعه، يعني ما تخليوهاش حتى طيب بزاف، 12 دقيقه كافيه. ما جينواز est prête et la deuxième aussi. الجينواز الثانيه حتى هي وجدت، نخليهم يبردوا، je les laisse refroidir. ودابا غادي نحضر الكريمه. je prépare ma crème. غادي نحتاج واحد ساشي ديال الفاني، ان ساشي دو فاني، الجو الابيض انا استعملت الماسكاربون، le fromage blanc moi j'ai utilisé la mascarpone، السكر، le sucre. في واحد الاناء غادي نخلط هاد المكونات كاملها. dans un bol je mélange tous les ingrédients. تقدروا تستعملوا اي جبن ابيض توفر عندكم، مثلا جبلي اولا بيرلي. غادي نحضر الكريمه السائله، ودائما باش تنجح معايا تنخلي الاناء باش غادي نطربها في المجمد. comme d'habitude pour réussir ma crème je place le bol en inox dans le congélateur. طربتهم مزيان حتى حصلت على واحد الكريمه عاقده. j'ai bien fouetté jusqu'à obtenir une crème. غادي نضيف ليها الخليط الاول ديال الجبن. je rajoute le premier mélange ونعاود نطربهم مره اخرى. je mélange une deuxième fois. تقدروا تعوضوا الكريمه السائله ببودره الشانتي اللي كتخلطوها مع الحليب. وكما كتشوفوا معايا الكريمه ديالي وجدات، القوام ديالها كيكون عاقد مزيان. درتها في واحد الجيب الحلواني وغادي نوضعها في الثلاجه على ما نوجد الجينواز. ma crème est prête. je vais la mettre dans une poche en douille. je la place au frigo en attendant préparer ma génoise. دابا غادي نقطع الجينواز ديالي على شكل
دوائر. Je découpe ma génoise en forme d'une couronne. والبقايا ديال الكيك نحتفظ بيه في المجمد، نستعملهم في وصفات وحدين اخرين. Le reste de la génoise, je vais le garder au congélateur pour préparer d'autres recettes. نقطع الدائرة من الوسط. تقدروا تحضروا غير واحد الجينواز الا كنتو غديروا واحد الطورطه اللي متوسطه. انا بغيت نديرها كبيره، هذا علاش درت جوج ديال لي جينواز. Vous pouvez préparer une seule génoise pour faire un gâteau moyen. وفي الصحن ديال التقديم وضعت القطعه الاولى من الجينواز، رشيتها بالسيرو اللي حضرت بالبرتقال مع السكر فوق النار حتى غلا. Sur un plat de présentation, j'ai mis la première tranche. J'imbibe avec le sirop de l'orange. نضع الكريمه على القطعه الاولى ديال الجينواز بهذا الشكل هذا. Sur la première tranche de ma génoise, je mets la crème. ومن بعد نضع عليها القطعه الثانيه. Je mets la deuxième tranche sur la crème. J'imbibe avec le sirop. نرشها بالسيرو ونعاود نوضع نفس الشيء الكريمه بنفس الطريقه. وبالنسبه للتزيين كيبقى دائما على حساب الرغبه ديالكم، على حساب المتوفر. انا اختاريت الفواكه الحمراء، وضعت لي ماكارون ولي فريز مع الفرامبواز لي ميرتي. هاد الطورطه هذه من بين الطورطات المفضله عندي لانها سهله بزاف وكتحضر في واحد التوقيت اللي هو وجيز، اقل من ساعه، والمذاق ديالها لذيذ بزاف وما كتحتاج تبقى واحد المده طويله في الثلاجه. Ce gâteau fait partie de mes gâteaux préférés car il est super facile, rapide à faire et ça fait de l'effet. الطورطه ديالي وجدات كنوضعها في الثلاجه حتى نبغي نقدمها. Mon gâteau est prêt, je le place au frigo jusqu'au moment de servir. On passe à la dégustation. Une recette très légère, super délicieuse. Elle est juste parfaite. Le mélange de la crème et des fruits rouges, super bon. نتمنى الوصفة ديال اليوم تعجبكم وتجربوها لان فعلا كتستحق التجربه. المذاق ديالها رائع وخفيفه بزاف وكما قلت لكم من قبل سهله في التحضير، ولا جربتوها ما تنساوش تبطوا عليا الخبار. On se donne rendez-vous mercredi prochain ان شاء الله pour une nouvelle recette. نتلاقاو ان شاء الله نهار الاربعاء مع وصفه جديده. دمتم في رعايه الله والسلام عليكم.